المواقف تجعل الواحد يعيد حسابه، والحقيقة يخضر الحنظل ولا يحلوي. هم حلم قام يرقى قلت غصب رقابه، لو يحير الفكر والمينا يا هابرسوي. حيار افكاري طفل بمواجهة الدبابة، الحجر بيديه واعتى القاذفات الدوي. يوم ما حد عبره صار الهجوم اسبابه، وصب نار الموت في سكة فلول السوي. ما تبع نشرة قناة وعالم كذابة، ولا تقاعس عن لزومه والنجوم الضوي. شال حمله واحتمل هم الأسد والغابة، وانشلع برق الحقوق، وانشلع برق المزون أمطر حقوق النوي. أنت شاعر. بيض الله وجهك. وأجيزك. صح لسانك، أنا أجيزك يا عبد الله. بيض الله وجهك. عبد الله، أنا أبدي إعجابي بهذا النص، نص جميل جدا ويدل على شاعرية قوية جدا. ما راح أجيزك إلا نعم بشيلة ثانية. قبل لا يذن المذن ويرحل كاتم الأسرار، بجنب المسجد اللي ودع حتى مصلينه، على صوت القنابلها ويا رحمك يا ستار. صح الطفل اليتيم ونبض موته في شرايينه.